ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى يۇقىرىقى لېكسىيەلىرىمىز بويىچە بىر مۇھاكىمە قىلايلى. سەۋەبى، بۇ توغرىدا ھازىر ھەيران قالغۇدەك دەرىجىدە تور بەتلىرىدە يازما خەۋەرلەر يوق. پەقەتلا ئامېرىكا ئاۋازى مۇشۇنىڭغا ئائىتلا مۇشۇ ئۇچرىشىش، مۇشۇ سۆھبەت ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن ئامېرىكا تەيۋەن، ئامېرىكا ياپونىيە سۆھبىتىگىلا قارىتىلدى. مەزمۇنى ئاساسىي جەھەتتىن ئوخشاش. شۇڭا سىلەرگە بۈگۈن مۇشۇ بىرىنچى لېكسىيەنى سۆزلىدىم. ئەمدى سىلەر بىلەن ئولتۇرۇپ بىر تەھلىل قىلىپ باقايلى. توساتتىنلا بىر خەۋەردە مۇنداق بىر خەۋەر كۆزۈمگە چېلىقتى. ياپونىيەنىڭ شىنجاڭ توغرىسىدىكى، ئۇيغۇرىستان توغرىسىدىكى مەيدانى ۋە كۆز قارىشىنى ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن چۈشىنىدۇ دېگەن جۈملە قويۇلدى. بۇنىڭ مەزمۇنى نېمە؟ سېنىڭ كۆز قارىشىڭ نېمە؟ مەيدانىڭ نېمە؟ لېكىن ھېچقانداق كونكرېت پىكىر يوق. مۇشۇ جۈملىنىڭ ئۆزى زادى قانداق جۈملە؟ مەن ئۆزۈم ئويلىنىپ قالدىم، لېكىن ھازىر بۇ يەردە تەھلىل قىلماقچى ئەمەسمەن. بىراق ھازىر پۈتۈن دۇنيانىڭ تىكىلىپ تۇرۇۋاتقان كۆزى ۋاشىنگتون، پىرېزىدېنت جو بايدېن، ياپونىيەنىڭ ۋەزىرى گۇەي يىۋى ئىككىسىنىڭ سۆھبىتى زادى ئاساسلىق تېما نېمە؟ باياناتتا كۆرسىتىلدى، تەيۋەن مەسىلىسى، سىنكاكۇ ئارىلى مەسىلىسى، كىشىلىك ھوقۇق مەسىلىسى، باشتا ئېيتقاندەك خوڭكوڭ، تەيۋەن، ئۇيغۇرىستان، مۇشۇنداق. مۇشۇ مەسىلىلەرنىڭ ئىچىدە ئەڭ گەۋدىلىكى تەيۋەن مەسىلىسى. چۈنكى بۇ يەردە بىر نازۇك بىر تەرەپ بار. نېمە تەرەپ؟ مەسىلەن، 1910-يىلىدىن 1945-يىلىغىچە ياپونىيە تەيۋەنگە 40 يىل ھۆكۈمرانلىق قىلدى. مۇستەملىكە ھۆكۈمرانلىقى ئېلىپ باردى. 45-يىلى ئۇلۇغ ئوكيان ئۇرۇشىدا مەغلۇپ بولغاندىن كېيىن تەيۋەندىن چېكىنىپ چىقتى. بۇ رايونغا ئامېرىكا قوشما شتاتلىرى ۋاكالىتەن باشقۇرۇش دېگەندەك. لېكىن شۇنداق ئىسىم بولمىسىمۇ، شۇنداق ئۇقۇم بولمىسىمۇ، شۇ ھالەتتە، مەسىلەن، دېموكراتىيەنى قوللاپ كەلدى تەيۋەندە، جاڭ جيېشىنى جۇڭگودىن قاچۇرۇپ كەلدى تەيۋەنگە دېگەندەك مۇشۇ ئىشلار، بىر قاتار ئىشلار. ئۇنىڭدىن كېيىن تەيۋەن بىلەنكى ياكى گومىنداڭ ھۆكۈمىتى بىلەنكى دىپلوماتىك مۇناسىۋەتنى ئۈزدى دېگەندەك، ئاندىن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتتى دېگەندەك، بىر قاتار گەپلەر، بىر قاتار ئىشلارنى ئامېرىكا قوشما شتاتلىرى شۇنداق قىلىپ كەلدى. لېكىن تەيۋەن مەسىلىسىنىڭ بۇ قېتىم ۋاشىنگتون سۆھبىتىدە زىل ئورۇنغا، سەزگۈر ئورۇن قويۇلۇشى بۇ تەيۋەنگە ئەينى چاغدا ياپونىيە ھۆكۈمرانلىق قىلغان ئىدى. شۇڭا ياپونىيەنىڭ تەيۋەنگە تۇتقان پوزىتسىيىسى قانداق، بۇ جۇڭگو ئۈچۈن ئىنتايىن ئېغىر. ئېسىڭىزدە بار، ۋەتەندىشىم، 4-ئاينىڭ 5-كۈنى دىپلومات ۋاڭ يى، جۇڭگونىڭ دىپلوماتىيە ۋەزىرى ۋاڭ يى بىلەن ياپونىيەنىڭ دىپلوماتىيە ۋەزىرى ماۋ مۇ مىنچوڭ تېلېفونلاشتى، 90 مىنۇت. ياپونىيە تەرەپ ناھايىتى غەزەپ بىلەن، شۇنداق دېيىلىدۇ، غەزەپ بىلەن تەكىتلىگەن مەسىلە تەيۋەن مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى، ئۇيغۇرىستان مەسىلىسى. 4-ئاينىڭ 5-كۈنى. ھازىر ۋاشىنگتونغا كەلدى، مانا ھازىر باياناتتا ئوخشاش تىلغا ئېلىندى. لېكىن تەكىتلەش دەرىجىسى زادى قانچىلىك؟ بۇنىڭغا يا سىز، يا بىز ھۆكۈم قىلالمىدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. بىراق تەيۋەن مەسىلىسى 1969-يىلى ياپونىيەنىڭ شۇ ۋاقىتتىكى ۋەزىرى زوتېڭ تەيۋەننى ئېغىزغا ئېلىپ، تەيۋەن ياپونىيەنىڭ مۇداپىئە ياكى ياپونىيەنىڭ بىخەتەرلىك جەھەتتە مۇھىم دېگەن بىر جۈملە سۆزنى قىلغاندىن كېيىن، تاكى ھازىرغىچە ياپونىيە تەيۋەن توغرىسىدا ئىپادە بىلدۈرگەن ئەمەس. بۇ قېتىم ئەمدى ئاقسارايدا پىرېزىدېنت جو بايدېن ۋە ياپونىيەنىڭ ۋەزىرى گۇەي يىۋى سۆھبەتلەشكەندە، ياپونىيە تۇنجى قېتىم ئەمدى بۇنى ئېغىزغا ئالدى. تەيۋەننىڭ تىنچلىقى، تەيۋەن بوغۇزىنىڭ مۇقىملىقى بۇ ياپونىيەنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئىنتايىن مۇھىم. دۇنيانىڭ مەنپەئەتى ئۈچۈن ئىنتايىن مۇھىم. شۇڭا ھازىر بۇ قېتىمقى سۆھبەت، بۇ قېتىمقى ئۇچرىشىشقا 4-ئاينىڭ 5-كۈنىدىن تارتىپ تاكى ھازىرغىچە بىردەمدە باياناتچى جاۋ لىجيەن، بىردەمدە دۆلەت تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى جۇڭگونىڭ ھەدەپ ياپونىيەگە ئاگاھلاندۇرۇش بېرىپ كەلدى. چۈنكى ياپونىيەدىكى بىر خۇسۇسىيەت، ۋەتەنداش، بۇ كىشىلىك ھوقۇق مەسىلىسىدە جۇڭگوغا مۇناسىۋەتلىك، مەيلى تەيۋەن، مەيلى تىبەت، مەيلى خوڭكوڭ، مۇشۇ مەسىلە، مەيلى ئۇيغۇرىستان، مۇشۇ مەسىلىلەردە ھازىرغىچە دېگۈدەك ئۆزىمۇ شۇنداق دەيدۇ، بەلكى دۇنيا ھېس قىلىۋاتىدۇ، ناھايىتى ئېھتىياتچان. ناھايىتى ئېھتىياتچان. چۈنكى ياپونىيەنىڭ پۈتۈن ئىقتىسادى جۇڭگوغا باغلىق دېسىڭىزلا بولۇۋېرىدۇ-دە، ۋەتەندىشىم. خۇددى ياۋروپادا ماركېل خانىم گېرمانىيەنىڭ 99% ئىقتىسادىي تايىنىشىنى جۇڭگوغا باغلاپ قويغاندەك. دۇنيا مۇشۇنداق دۇنياكەنغۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەمدى ھازىر بۇ باياناتتا ئىككى دۆلەت، ئامېرىكا قوشما شتاتلىرى، ياپونىيە بىرلىشىپ، تەيۋەن مەسىلىسىنىڭ نازۇكلۇقىنى، تەيۋەن بوغۇزىنىڭ مۇقىملىقىنىڭ مۇھىملىقىنى، بۇ يەردە ھەر قانداق قوراللىق ئۆزگەرتىشتە ياكى ھازىرقى رېئال ھالەتنى ئۆزگەرتىشتە يول قويۇلمايدىغانلىقىنى تەكىتلىدى. بۇ ئاسىيا تىنچ ئوكيان ياكى ھىندى تىنچ ئوكيانى رايونىغا قانداق تەسىر كۆرسىتىدۇ دېگەن بىرىنچى مەسىلە، ۋەتەندىشىم. شۇ ۋەزىيەت ئىچىدە بۈگۈن ئۈچ مەسىلە، خوڭكوڭ، تەيۋەن، ئۇيغۇرىستان مەسىلىسى يەنە ئاقسارايدا. ياپونىيەنىڭ ۋەزىرى گۇەي يىۋى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئوتتۇرىسىدا ئوتتۇرىغا قويۇلدى. كونكرېت نېمە دېيىلدى؟ بۇ تەرىپى سىزگە، بىزگە نامەلۇم. يەنى ئىككىنچى مۇھاكىمە تېمىمىز بار. ئۇنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.